سلامات بيتسو أبو ستري سلام أبو ستري أبناء يوم فيديونا ونز محرم دازلو أزرار بسعبات حبيرنا كنرينا بلو ما عند دكتور دورتين جورا ميكال استجمير رزول ركب هستا تكراين إيرتران ويكعد صندوق هنكت سلوينا إيلونا له دكتور دبرسيان مس إيرتراز جبر زلو ركب كام زقت سلقاليسو أمون قول إيرتران تكراين جبر زلو نهزون هزبي كم تتراحلون قد نزي حبيرنا نرن تخون سلطنة دمانتي أماني لسفاز تزارو وسعو صمدو نفرس هوايم يبلنا له لو ما عندي زبالون نحدا سميكم اللهم زي فليتيا زي نسوريجي زعبازي بسفيحو موداتنا زي فيديو حبيرنا نرن تخون أمونغو هوحات المنجس فيران زلو وطرون إن قد سلايو يتفعلوا سيلو بولتهم هايلوش بكل يتورنت زجاجتن دالن يجلسوا أمونغو قلتي مون كينات خمسة يترف بزحات ميداتات إن زبزباين واتنا أبي يميادرجو تورنت أيك أريم هونو بولتهم هايلوش تقوموا بينك أري وجاعة نسميته شو عتدك لا مستقبل ولا بالرخيبة من ده تكبرها نخ زي من قالوتن حبيرنا نرن تخون حبريتات ترى يخون ندقائق ولا كنت خونا خبتن كتخون كوصوخم زخلو تسحقون ززناقون فيديوهاتون نيونا حبيرنا كنزناقاينا سنه دمو داتا سنه تنحو شير اساي شير لايك تግራይ እመለአልና ጥራይ ቆይ ጸላኢና አፈለለ أقسم نيرة خملس ناسنا شيرة نيرة خملس نبعرون ويلي دينو ديجي كو تغيرا حوسو سبيلاتو شيرة نيرة خملس نبعرون بزخونا عدمان نصمدو خالي خرينايو ويعني كيفكم ماما بيبل لو ما عادتش بقى خصبق مع صحي نيراس انتي لا صحي عدنا مثل كيف كيلا يا خمس اوديله دغناتاي كابزا غزاي وص كبرسي حانت تبعاتاي سبايس زلوا نحر زي ترديكم كا بوندا مالتيو از ولا نحر زي ترديكم كا سنه صباق عيننا يدق تبعاتيو بدحريا زلوا بقى وتحلف نيراس دحر خدا اخذ كيد كلاس علنادو علنا وزبل قليله نزن حواتي زخونن ندابدايز ولا خبا خمسيله قربيله برخت حفتي إذا سبايسز نات كدي ولا سشميت كي خيلياس أينايو إلاتني أنا غا أبوي حتى أتاي تحسب الليلة إذا يسدت قبل الله مالتي إذا حمسان سبيد دلو غيره أبزر خيباتني أي ترد أنن دم بزحس لزلم نجن منفس قدوس زي بلو من إسي إلاتني أنت برقت حفتي أي ترد أكني نمبر أكون ما تاتاوكو أي خبل تاني حبعلو خيتن كفكيو زي تشوفني أي خامنا عي تزاربني لا قدم أبوتاتنا ومسلون كلوكو نخلبس دمودو تقد فلا نو ندمس كلبدو تقد نصاباس دمودو ساك تصبعات نخص حاجه سرح لي يالو ينبر فلطان يريبونا بزغونه زغول عزم مالتي نعيط رايجي داويتي يبز مسلني من ما فلا لا يولو منكم قصص كبل نعمل تبعسي ايوه توايسو الو أريخونكم تعرقوا أرقدفوا الو انت خلي من وين الو ايوه بس غدا نحنا سوقنا للأمونغ حواتينا أتن قن نسخات عبني رخا مس من أسكات بأس قال تفكرك خوينا نيش تدون قرات خو ندحر زي تفكرك خوينا كان بمدور صايد صرح سو صرح نحر على الرؤسة اي تفكرك كان زي صرح نحر تفكرك حوات إذا مالت إذا حفتنا مالتي ملء بملء أفكارات ولا رأسها يسرح عديت متسكبل يا زي أخي هذا يا متأكدنا زي أخي يزخب سرو
بزخونه انا فطار سزفرح منم ايولن سيلك حلف ترى قدفنا تاي مرحبا دي سمعنا خذ دي كم يغني غي سلام ديو مرحبا سمعت دي لوام دا تاي وسيدوما تمريعه من وسيدو على دي زابلا وين وسيدوما انت يجي قراي نقبرا ايه وين قبراني بي وانا وشموش مرمط يلو من بار ويحوي فزززز كتبل منتي لو مخا حمدك عدي وانا وشموش كم زي يلان سلام ده ترافيكي مانجا فادني كار الو ره ترافيك لما انت فاتحنا تقعد سنه سرعه غير مانجا فادي زعتك ازلو ره ترافيكي مال تغطي اسمي سلام انت تعنا له ወደ ዘውድ ማንጃ ፋርክ ይዝለቅ አዘለው ወራጋሎ አይ ታዲያ ብረዛ ዚያና حلافيخ ወይ ተሰደን ارر راسي بقى زغرم غيرو يحزو حزسي ذا فوتو نبزم حلفت خيد تريوس مانن بقى يامنو نز ترافيكس كاسرو يخيل مخنياتو مردات هنيو اتسبت ግን ማንም ዝምስክሮል ነገር ይቡልን ካብ ንምንታይ ዳት ሳይል ኸይቶ ሃይልስ ዝምልሶ መልሲ ይውልን ታው حري زعركي ناي من هتوقط اي قزفي طوال زعركي مولو نفسرات وقط ولا غدي زعركي معركيارو رزارب كان ذا ولا افريقيا نفسها تريد فلتا بتيك توك ينال فرق باكلا ينفال سلازي غوري تقبر كالي حشه ادي خدا خيت وقط لقطام مسايدك حبيبي اي سمع اخوان مساخيكم زعركي معري بزخونه كميلا خلاها توقط عليها سئل لك هذه ناتا زعركي معري سئلو كويب ليناتا ግን كل غيزه فيديو كول سلنعلل ناتا سئلي بعليك عليك راح خير عمي ليش إلا أنت هتقبل متيها ولا فيديو خاطو قد لها ويحط إرزانتا أي ترددنا وأنت حبيبي بتعم سلازفكرها سئلها أيدرين نحي سئلها كل جزء عيني يعني تردي هاني كان لايك عن نورمالي أكو لحتي سيزون أبزخ صديري خلاها بقى تأخلك يعني نورمالي أو خلا جزء توزل كان زعركي واحد زعركي معي حكينا بل كل نجر حكينا خميات مثل حكينا أول زعركي معري مجمرتها تاريخ خلا خافتا كسادي تعديلك أباري خلا هابي بيرزي انكو عناب زكبر بعلدتك ابسعقلك نكبرتي بعلت قزفي مع صبوق يا كاتب هذا كان اي لعدتي ان ابزخ صاري تاخلك تردي هان انت تقبل مسلك وددي معري افتخ صاري مجوتو قطعها شعوكم منقبقب قبر الله خمسي ملاخي عينو تقله كوم غير كاري هلا تسئله كم قال لنا دحر غزا افلتني هنكاسم نخيلنا ود شوي تردي هاني شعونو تخسارات يتقبر الله ناير قبيت تولى شو تبعته ير قبيت منقبقب زلو كم يا اخي فكر حسابي او خلاص رر اسخال عند وقات زي خونك خير رس مصحف كتحتم كونيو هاي زخلو انا يترك انتاي تمام واي ليدس فرد فيرام ها هانكو يوم غيرمني هانك غيرمني هو هاغيرخا واي ندعي موصيوم شو عطا خير يلمني هو او سي دمو مو ساعات خيوم هو ما ساعات وقع مخدد حنا يخاف نجر دو جاكيت كو غير نيرا جاكيت غير نيرا هو وقع يحب سرو من وقع موصيوم خيو وقع موبايل وقع يلحقوا وقع بونلاين جيم هانك غيرمها باكل موصيوم بي باكل يوم باكل موصيوم مالتي نو بين يوسدوا هاي ما امسخ ازيا زي ما غزيا خلاص غزيها تمام متاثرهم دزم قالي بقى خلت مع تاثيرهم تفتح موبايل منت الى خلت مع تاثيرهم هو بعلى خنا غير بعلى خت سريكا قلت ما علت نحر تاثرش تاثير زي موبايل مسادح شني لكوي تو تختتلتي ذا تيك توكر فيت خمادهم سيرفو يعني اتونا ماي بيبي غلغل لالت يا بوست غور زلا اسكت فيديو نرايو برازر ترد اي اربع قفني تلكلا وا يسمعني بزخون فتوى تختتلتي تزرعكم ودي نيجيرياوي يزول ورثات النيمو فلتو سوات لكم او كومنت صحفوا اوكي لو مستقبل ولا برخي من دا انت انا بيد على الخبر سمعوا لهم اليوم زناي اسرائيل زكاير زلو خيناتيو عندهم بيبعلوا حلونا نمبر بقى حلي ما خلوا قسامه يلا كنت بسلام وفيرك بسلام
نعدي ملسنا ناخذ على خاف تحمل هذا انت عرفت كل يوم بعرض هذا الاخوه بوتاس قصليا يكون النعوز مرفوق يتكلم خلي اسمع كلنا بحاجه دي في اللقاء كبرها نخ بزخونه نزي نختردع مالت قديتاو نختهلي اي صبيكان بطعمي زدنقص بزخونه او زلخم احواتنا كلكم فطاري بعلو يحلو لكم زي طورنت كينات ود خوينات خا فطاري بعلو يطفلنا اي نخنو نخل ازم تريوم زلخم كا ابز محرم درغصنيا تفلطوم تخونيكم ميريزوم بزل يوتيوب channel زمصو ميرن بيتسنم لبالو اي ثينك شمومنا حزي زاغوال ناو عدا تمليسالا ያው ተፈላለ ምለው መፍልላይ ገለናውሉ የምዘርጊሕሞ ዘለው መፍልላይ አይካልኩም ክጻው መፍልላይ بزخون فتوات تختتلي زور حزي بفيديو تخخ عندما بيلومنا نيرم قروب نعرف هيرا يقلد يزلخو تاخخكم بحادكم فيديو نخسروا لنا ندلينا بتارد ما بعلو ياخخكم بعلو يرخوكم كلكم يفوتوا تقدس اي تقدس كويخه انت تزيبون شفتوا انت تختتلتي تزرع اخما فيديو دما ورد الناس حق لو ما انتي بزحات سفات شير يغوروا لو دكتور دبرتين غبر ميكائيل اي ثينك اب مسغانا بروجرام وي اب استخبركم يلم اب زصوعلو ساعات رسيعو بو مخناتي زسحق زلنا تامليتي فيديو كو خرخوا اي خالكم اسكي حزه دما نفتم قصيله زقربوا لكم حبريتاتاتينا كنسغر بلو ما انت على دكتور دبرتين غبر ميكائيل معلت سوات انت خورو كاب تزاربو استجمير زل ركب هزታት ትግራይን ኤርትራን ክንቅጽሉ ኢና በማል ተዛሪቡሎ ዝኾነ ቪዲዮ ነይ ተኸታተልና ንመል دكتور دبرتيان مس إيرترا زقبر زلو ركب كام زقصل قاليصو أبو مبرح واحد دكتور دبرتيان قبر ميكائيل أب زخر معال تسوعات أب كتام حوزين لمن قاب زهابو مجلسه مس إيرترا زقبر زلو ركب كقصلي إلو بزنقان أمي تفلت زلو هزبنا مزخون هزب زباس حزبون قالي قد أيون مسلسلات أمحارا عفار إيرترا سودان يكون كالوت زبستاتن إثيوبيا بسلام منبار كابل خنات الدحرات بموسى قدنا معبال مرقاسي بهاقنا بمخانو دبنا حوحات أبزوان أمون قول إيرترا تقرأي فتر زلو نا هزبي ركب تتراحرون غتسلن تمساسال ركبات مسكالو قراب تزبتاتون تقرط وهاي موقفت سمن عدلاي يبلس عاركم نقبر كنراقب نفتو شفتوا تختتلتي دكتور دبرتيان غبر ميكائيل كمز موالو حدش ነገር يخونن نمنتاي غاريمكم كتبلو تخليكم بتمال علت زرغحو زنور زيناتات كن كاليم هو واحد تصمدو تقايمم مولو افريسوم مولو እና ተባሃለ ነይርዩ ነቲ ምክትላ ቦምበር አማኒላ ሰፋስ ተዛረቦ ሲው ብዙሓት ሰባት ቆሙ እንዳወሉ ነይሮም የምና በዚ ምክንያቱን ብዙሓት ሰባት ያው እና ተወዛጎውን ጠርጣሮም እና ገለጹ ነይሮም እስኪ ሰልጠነ ትማሊ ዝብሎ ሓደ ቪዲዮ ነይ ተኸታተልና ንመለስ باي ذا واي مختل بريزيدنت تግራይ لما عنت زبالو نحدا سمعكم اللهم زيا فليتيا መንግስቲ ኢትዮጵያ ጸላ ይኮነን ጸላ ዝብል ቃል ክንጥቀም ከለናውን ሓደ ቀድሚ ሰምዕ ፕሪቶሪያ ዝነበረ ኩነታት እዩ ካልኣይ ከዓ ኣብ ሰምዕ ፕሪቶሪያ ዘይኣተዩ ሕዝቡን ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ኣብ ልዕሊ ህዝብና ከቢድ ግፍዒ ፅንተ ዝቕፅሉ ዘለዉ ኣካይድታት ኣለዉ ስለዚ እዚ ንመንግስቲ ኢትዮጵያ ዝምልከት ዘይኮነስ ነቶም ኣብ ልዕሊ ህዝብና ሕዝቡን ከቢድ ግፍዒ ዝፍጽሙ ዘለዉ ኣካላት الشعبيه زي المنجس إثيوبيا زملكت زي كونه نتسقى حجي أو لعلنا قبيل قفعيا زحت تقارو بعد يروبي بعد زلام بس شعبيا زحنا قرأت تقافع عمزلا سقى حجي سقى حجي مريت تقرأ حجاز لا شعبيا زي نتنا إثيوبيا أنا إثيوبيا زي كونه مش إثيوبيا سبوا حدث يبوا على البريطريان خيدا لنا أي تتقبلن كالي بوحد جن وعلى البريطريان كنا تطابلي شاست تخوليفا نابل زخدي لاتيو شمس على عمال نتوم كبير قفعي جونسايد زفصم زلو حزون حزبنا زساقي زلو اكلات بتغبارنا غلصو بتغبارنا خدونا هلو نحنا نتقال كنسكفو ينخل ስለዚህ ዚ መንግስቲ ኢትዮጵያ ይኮነ መንግስቲ ኢትዮጵያ ንሰምዕ ፕሪቶሪያ خبيرو نحزبنا هلونا ድሕንነትን በዘረጋገጽ ፕሪቶሪያ መንግስት
زي نصري زي شفتوا التختتلتي سلطة نترى يكون بزحات سوات بقى نزا فيديو زي أشير نداقور صمدو فريسا قالي يمزلون يرمنا ياو دورتين لو ما عنتز ولا سمعكم لهم سلازي من مسلوات أنا قريلن مالتي اللي لفتوا التختتلتي نفس غتسل الزرارة بزارلو زعباد ما كوسدوكم بزحات نا إثيوبيا ميداتات أمونغو هو حتى منقستي فيدرال زلو وطري إنا قد تليو زي تعرف كيناتون كل عاليو إنا ولو قمتهم إنا قلتو يمزركو عندي فيديو ተከታትለን እና አብይ የሚያደርጉት ጦርነት አይቀሬ መሆኑን ሁለቱም ኃይሎች ጠቆሙ። ህወሓት የተደፈረው ግዛትና ተፈናቃዮች በሰላማዊ መንገድ ለመመለስ የሚደረገው ሁሉን አይነት ጥረት ካልተሳካ ዝም ብሎ የሚታው እንዳልሆነ ሊታወቅ ይገባል። በምክትል ሊቀመንበሩና በጊዜያዊ አስተዳደሩ ምክትል ፕሬዝዳንት አቶ አማኑኤል አሰፋ በኩል አሳውቀዋል። በሺዎች የሚቆጠሩ ተሳታፊዎች የተገኙበት ተፈናቃዮች ወደ ቀያቸው እንዲመለሱ የሚጠይቅ ይበቃል በሚል መሪ ቃል የተዘጋጀ ሰላማዊ ሰልፍ በመቀለ ተካሂዷል። አቶ አማኑኤል በሰልፉ ላይ የተደፈረው ግዛት ያሉት ወልቃይት ጠለምትና ራያን ነው። ሆኖም እነዚህን አካባቢዎች አማራ በድፍረት የወረራቸው ሳይሆኑ የራሱ ርስቶች መሆናቸው ይታወቃል። ይሁን እንጂ ህወሓትና በአብይ አህመድ የሚመራው ብልጽግና እነዚህን አካባቢዎች የፖለቲካ ቁማር መጫወቻና የጦርነት መቀስቀሻ ምክንያት ለማድረግ እየጣሩ ነው የሚል አስተያየት ይሰጣል። ህወሓት የእነዚህን አካባቢዎች ጉዳይ የገጠመውን የፖለቲካ ልዩነት ማሸነፊያ እያደረገው ሲሆን አብይ ደግሞ የአማራውን ኃይል ዳግም ይሰበስብልኛል ብለው ያስባሉ። ሆኖም በዚህ ጉዳይ ላይ አስተያየታቸውን የጠየቅናቸው አካላት አማራው በታማኝ ልጆች ክንዱና ጉልበት ርስቱን ያስከብራል፣ ወልቃይት ራያና ጠለምትንም ቀይ መስመሩ አድርጎ ይንቀሳቀሳል ብለውናል። ያገዛዙ ቁንጮ አብይ አህመድ ከትናንት በስቲያ ከፖለቲካ ፓርቲዎች ጋር ውይይት ባደረጉበት ወቅት የትግራይ ተፈናቃዮችን ጉዳይ አንስተው ነበር። የተፈናቀሉ ሰዎች መመለስን በሚመለከት 100% ዝግጁ ነን። አንድ ራያ የተፈናቀሉ ተመልሰዋል፣ ወልቃይትም እንደዛ አይነት ፍላጎት ነው ያለን፣ ከጊዜያዊ መንግስቱ ጋር እየተነጋገርን ነው ሲሉ የቁማራቸውን አካል አንጸባርቀዋል። ያስጨነቀንን ጉዳይ በግልጽ እንድታውቁት ግን ትንሽ ዘመን ተቀይሯል። የዛሬ 4 ዓመትና 5 ዓመት የነበረን የውጊያ አቅም የነበረን ቴክኖሎጂና ዛሬ ትንሽ ይለያያል። በተቻለ መጠን ውጊያ ብናስቀር ይሻላል። ለምን እንደምታውቁት በባለፈው ውጊያ ያኔም ተናግሬያለሁ። ከትግራይ ወጣቶች ከትግራይ እናቶች በላይ የተጎዳ ሰው የለም። የሚያስገድሉ ሰዎች ይፎክራሉ፣ አስገዳዮች ይፎክራሉ፣ ሟቾች ግን ጉዳዩን ሳያውቁ ይጠፋሉ ሲሉ በሁለቱም ኃይሎች በኩል የጦርነት ዝግጅት እንዳለን የገለጹት ይህም አብይ ከህወሓት ጋር ውጊያ ለመጀመር መነሻውን ወልቃይት ሊያደርጉ እንደሚችሉ ፍንጭ የሰጡበት ሲሆን ይህም አማራውን ላስከትል እችላለሁ በሚል ግምት የመጣ ነው። ይህ በእንዲህ እንዳለ ህወሓት ከሰኔ 9 2017 ጀምሮ ክተት በማወጅ በወልቃይት በጠለምትና በራያ እንዲሁም በሱዳን ሸረሪና ከተባለው ቀጠና ከፍተኛ ወታደራዊ እንቅስቃሴ እያደረገ ነው ተብሏል። በተለይ በዛሬው ዕለት በሽሬ ከሚገኝ መጋዘን ውስጥ ተደብቀው የነበሩ ታንኮች ጭምር መውጣቱን የተገለጸው ህወሓት በዋልድባ በኩል ማይደራፎ በተባለ ቦታ ከአርሚ 11 እና ከአርሚ 17 የተውጣጣ ኃይል ሰፍሯል። ዋና ዓላማውም በጠለምት በኩል አዲስ ዓለም በተባለ ቦታ ጠገዴን ወደ ቀኝ በመተው በአርማጭሆ ሰሮቃ በኩል ቆረጣ እንዲያደርግ ታዟል ሲል ኢትዮፎከስ ዘግቧል። ከደደቢት ጸሊሞይ አካባቢ የተንቀሳቀሰ ኃይል ደግሞ ወደ ወልቃይት ኢላማውን አድርጓል ተብሏል። አርሚ 7 ደግሞ በሱዳን ሸረሪና ዝግጅት እያደረገ ነው። በራያ ቀጠና መረዋ በተባለ ቦታ አንድ ተሳቢ ሙሉ ተተኳሽ ከመቀሌ ወጥቶ መራገፉ ተገልጿል። شفتوا تختتلتي تبهزوا له حبرتات خنت تسمعوا ويو ابين هو واحد كبارتينت سري زيومي ስለዚህ ድማ ምንም አይነት እንቅስቃሴ ንኸይገብሩ ተአጊዶም የምነሮም ዝገብርዎ ዘለው ሁሉ ህጋወጥ እዩ በማሊ ኸሲስዎም ዘለው እቲዮም ድማ ምዕራብ ትግራይ አይመለሰን መውዕል ፕሪቶሪያውን አይፈጸመን ብዝብል እቲዮም ነው ሓያል ወጥሪዮም አቲዮም ነው በዚሲዕውን ዳግማይ ጦርነት ንኸይልዓል ብዙሕ ሰባት ስጋኣቶም እና ገለጽዮም ዝርከቡ ዝኾነ ፍትወት ተኸታተልቲ ኣነ ከመሓላልፎ ዝደሊ መልእኽቲ እዛ ጦርነት እዚኣ እዛ ትበሃል ዘላ ኩናት ናይ ብሓቂ ከይተጀመረት ናው ኸያተና خنقارጾ ንኽእል ሕዝዩ ክንዛረብ ንኽእልን ሕዝዩ ምክንያቱ ትኹይናት ተጀሚሩ እዞም መንግስታት እዞም ዝበሃሉ ተም ዝጅምርዎ ዘለው ሰባት ይኾኑን ክጉዱ ንጉዳ ንሕናይና አዴታቴን እትመንሰ ይኸው ጉዳ ስለዚህ ድማ እዛ ነገር እዚኣ ቅድመ መጀመሪያ ኩልና ያክል በማል ያው ክንቃወሞ ይዘለና እዚ ለፍቷት ተኸታተልቲ ናይ ሎማዓንቲ መደብና ምዕጻዊት ትኾነና ብጣዕሚ ዝሕዘነትኒ ሓንቲ አደኔቶ ሸውዓተ ደቃ አሰውያ በይና ተሪፋ እንዳነብዕ ዝተዘርግሐ ሓደ ቪድዮ ተኸታተልና ማለት በይኔ ቀሪ بين قري ودي عطابر دله على ودره خوينه الى امه على ودره خوينه سلا يخليك على ودره شو نسميته شو عتدقن على الكدان شو عينيرو كنت انا غورك يا عيو افتر اللي الله والعدو ما تخلي امه قال يا غريب قال يا مسديلو اطفيام لي بيني قريه هاي دعمه شكل يا بالله كان مدرها قبلنا كلنا
حقينا تلويسنا على مدعتها نقبلنا رقوم عاد ود عطاي عصا برخي قدفلنا فطاري من اسيخون معوا يخون تزلون دو محقاسي انا من مسيركوا مس عينينا تصاطكو على اللغة زي حمامي تسكمني خو اخي خو ناغهو اسمع ذاكني ليتسرح خفي لنا وعالكو تقبل بمصواتو تقنعك سادة شفتوا تختتلتي هم تزرعكم إذا ندب بتعمي نزحزناخا تزارون بتعمي لبخا زناخا تزنا الدكا دما شوعات تزاكل دكا أسوي أحزون أبصق مهلا وايو نزوني ناتخويناتي ترف نزلنا دكا جبنا فينات قدم متاو تطو نبرلو نبر زلنا نزيو بزقطا مزدما نزنا ديخون كالوت خمزيا زولا بصحت عديتات النيوانانا كلنا ببعاق منا خنحجزن منقستن تقدفن ولا نحنا خنقدفن يبلنا كلنا عقمي خيلنا نحجزن كلكم يفوتوا زي لفتوا تختتلتينا لو ما عند مدانا تخص حزراكم ما تمثل نيرا ابصقتل بخالي فيديو تميسلك سان رغب سنين عقم حنكني لي